تفشلوا وتذهب ريحكم واصبروا ان اللہ مع الصابرین، اور آپس میں بکھرو نہیں، اور اگر اس طرح کی بزدلی کا مظاہرہ کرو گے تو پھر تمہاری جو بندھی ہوئی طاقت ہے، بندھی ہوئی جو مٹھی ہے، وہ بکھر جائے گی۔ تو اس لیے پروگرام کو بغیر کسی تاخیر و تمہید کے آگے بڑھاتے ہوئے ادارے کی سابق متعلمہ ایک بچی ہے افشا پروین، نعت پاک کی گمانڈی کی رہنے والی ہے، جامعہ دارالعلوم وقف حسینیہ تاولی کی یہ سابق متعلمہ ہے، نعت پاک کے لیے وہ آئے، ہم سب کو مستفید فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ حضرات کی خدمت میں ایک شعر حاضر کرنا چاہتی ہوں، سماعت کریں کہ میں گھر سے کچھ اس طرح نکلی ہوں، کہ میں گھر سے کچھ اس طرح نکلی ہوں، اپنے خدا پہ بھروسہ کر کے نکلی ہوں، کہ میں گھر سے کچھ اس طرح نکلی ہوں، اپنے خدا پہ بھروسہ کر کے نکلی ہوں، اور یہ ہاتھ سے نظر مجھ سے کیا ملائیں گے، یہ ہاتھ سے نظر مجھ سے کیا ملائیں گے، اور میں تو نماز اپنی ماں کے دوپٹے پہ پڑھ کے نکلی ہوں۔ السلام علیکم۔ توبہ کا دروازہ کھلا ہے، توبہ کا دروازہ کھلا ہے، حشر کی تیاری کر لو، حشر کی تیاری کر لو۔ تو آئیے اس کے بعد میں عربی کی تقریر کے لیے محمد شاہنواز میواتی عربی سونگ کا طالب علم ہے، وہ آئے اور تقریر کے لیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اس کے بعد تقریر کے لیے دعوت دینے جا رہا ہوں اپنے جامعہ کے ہی ایک ایسے طالب علم کو جو عربی سونگ کا طالب علم ہے۔ وہ آپ سبھی حضرات کے سامنے اس زبان کے اندر تقریر پیش کرے گا جو میرے نبی کی محبوب زبان ہے، جو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی زبان ہونے کے ساتھ ساتھ تمام امت مسلمہ کی حقیقی طور پر زبان ہے، وہ زبان جو اہل جیران کی زبان ہے، جو خود اللہ رب العزت کی محبوب زبان ہے۔ تو اس زبان کے اندر تقریر کو پیش کرنے کے لیے میں دعوت اسٹیج دینے چاہتا ہوں اپنے جامعہ کے ہی ایک ایسے طالب علم کو جو عربی سونگ کے اندر پڑھتا ہے۔ میں مناسب سمجھتا ہوں کہ اس کو بلانے کے لیے اسی زبان کے اندر، اسی بھاشا کے اندر اس کو دعوت دوں جس بھاشا اور زبان کے اندر وہ آپ سبھی حضرات کو مخاطب کرنے کے لیے آ رہا ہے۔ تو میں کہتا ہوں فَلِذَا أُقَدِّمُ أَنَا إِلَيْكُمْ فَلِذَا أُقَدِّمَ إِلَيْكُمْ أَن يُقَدِّمَ أَمَامَنَا خُطْبَةً وَجِيزَةً فِي اللُّغَةِ الْعَرَبِيَّةِ فَلِذَا أَلْتَمِسُ مِنْهُ أن يقدم أمامنا ويخطب خطبة عربية حول موضوع اللغة العربية، حول موضوع الجهاد. أخي الطالب محمد شاهنواز، الطالب في الصف الثالث من العربي. الحمد لله الذي أمر بالجهاد لتطهير الأرض من الكفر والفساد، ووعد المجاهدين بعظيم الأجر والثواب، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، جاهد في الله بالقلب واللسان والدعوة والبيان والسيف والسنان، صلوات الله وسلامه عليه. أساتذة الأجلاء
وزملاء الأعزاء، فمنذ أن صدى الرسول صلى الله عليه وسلم بالحق اشرعبت إليه أعناق الكفر والضلال، تسخر بالمؤمنين وتطغيهم ظلما وعدوانا، وتسعى جاهدة إلى إطفاء نور الإسلام بكل ألوان العنف والقسوة والتعذيب، ويأبى الله إلا أن يتم نوره ولو كره الكافرون. ففرض الله عليهم الجهاد في سبيله دفاعا عن الحق ولتخليص البشرية من الظلم والفساد والبغي والاضطهاد الذي يمارسه أعداء الله. فأصبح الجهاد في سبيل الله شعار هذا الدين وعز هذه الأمة وحصنها المتين، فما تركت أمة الجهاد إلا زلت وهانت. لهذا كان الجهاد في شريعة الإسلام فريضة لازمة لا بد منه لنيل العزة، وكان ذروة أعمال الإسلام. وقد جاء في الحديث الشريف: من مات ولم يغزو ولم يحدث نفسه بغزو مات ميتة جاهلية. والغرض من الجهاد إيلاء كلمة الله ونشر المبادئ الإنسانية الكريمة التي جاءت بها الشرائع السماوية ودفع كيد المعتدين. ولهذا أمر الله جل ثناؤه بالجهاد وحث عليه ووضح الغرض منه، فقال تعالى: الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا. ومع أن الجهاد فريضة مقدسة من أجل إعزاز الدين ورفع مناره، ومع ذلك فقد جاءت السنة النبوية المطهرة تنهى عن تمني لقاء العدو وتأمر بالصبر عند احتدام المعركة. يقول النبي صلى الله عليه وسلم: يا أيها الناس لا تتمنوا لقاء العدو واسألوا الله العافية، فإذا لقيتموه فاصبروا واعلموا أن الجنة تحت ظلال السيوف. فالأصل في المسلم أن يطلب السلامة والمعافاة وإلا يتعرض للبلاء والفتنة، ولكنه حينما لا يكون مناص من القتال والحرب فلا بد له من الصبر وعدم الفرار من ساحة الشر ومن ميدان الكفاح والنزال، كما أشارت الآية الكريمة وهي قوله تعالى: يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وقال تعالى: يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار ومن يوليهم يومئذ دبرا إلا متحرفا للقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير. فلا بد من الصبر عند تعانق السيوف واقتحام الصفوف، ولا بد من توطين النفس على تحمل المكاره، فإن الجنة لا تنال إلا بالصبر عند الشدائد وبتحمل الأذى في سبيل الله. والله تعالى قد وزع هذا المعنى بقوله: أم حسبتم أن تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين. وقد دعا الرسول الكريم بأن ينصره الله على أعداء الدين، فقال: اللهم منزل الكتاب ومجري السحاب وهازم الأحزاب اهزمهم وانصرنا عليهم. فلا بد له إذن من الاستعداد ثم اللجوء إلى الله وطلب النصرة منه، ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز. نسأل الله تعالى أن يعلي كلمته وأن ينصر دينه.
وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ماشاءاللہ، یہ تھے ہمارے جامعہ کے ہی ایک طالب علم جو مولویت کے صرف 30 سال کے ابھی متعلم ہیں، اور بہت ہی خوبصورت اور پیارے انداز میں